سو اساں اس ٹائم پہنچ آئے ہیں رائی لاچڑ دے وچ، توں باوجود اساں ہݨ پہنچ آئے ہیں رائی لاچڑ دے اندر۔ سواری کوں ڈراپ کر ݙتے، سواری دے باوجود حالے تک ساݙے کنے سواری کائنی آئی۔ اساں ٻاہر والے پاسے رخ کیتی ویندے، کیونکہ اتھوں سواری ساکوں نہیں ملدی اندر وچ۔ اندر ذرا نا نیٹ ورک the issue ہوندے، نیٹ ورک the وجہ توں نا تھوڑا پرابلم تھیندے، ایں وجہ توں اساں گیٹ والے پاسے رخ کر ݙتا ہے، کیونکہ اتھوں ساکوں رائیڈ لڳ ویندی ہے۔ نہیں تے واپڈا فیز 1 اچوں، او 2 اچوں یا بختاور امین اچوں کتھاؤں نہ کتھاؤں چھوٹی موٹی رائیڈ ساکوں لڳ ویسی، کیونکہ ہݨ اساں ویندے پئے ہیں گھر۔ اساں اس ٹائم بس ہݨ کم کر ݙتے اپݨا کلوز، چھوٹی موٹی رائیڈ لڳ ڳئی، اساں گھر چلے ڳئے۔ محبتاں تساں ساݙے نال ونڈیسو ماشاءاللہ۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، ایکوں مارو جلدی جلدی سبسکرائب، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک جلدی پہنچے۔ ویور، تساں ݙسیندے تو عادت ہوسو، اڄ چوتھی اتوار ہے، پنجویں میں ویڈیو کائنی لائی، مطلب ایں ولاگ کائنی بݨا کے میں چاڑھا۔ اڄ میں آکھیا سپیشل، کافی ݙینہہ تھی ڳئے میں ویڈیو کائنی بݨائی۔ میں آکھیا اڄ کوئی ویڈیو اچھی جئی بݨا کے، اچھی جئی لوکیشن دے اتے ونڄ کے ویڈیو بݨیسوں، ویڈیو دے اتے، کیونکہ ہݨ میں ٹائم تھیندا پیا 10 وڄ کے تے 40 منٹ، کیونکہ میں اڄ تھی ڳیا لیٹ ویڈیو بݨاوݨ دے وچ، کم کار مصروف رہ ڳیا میں، ایں وجہ توں ٹائم دی ویڈیو نہیں بݨا سڳا، کیونکہ تہاکوں اپڈیٹ ݙیوݨ وی ساݙی ضروری ہے۔ اے اساں اپڈیٹ ݙیندے پئے ہیں۔ اے ہݨ اساں آ ڳئے ہیں مارکیٹ دے وچ، مارکیٹ کراس۔ دوبارہ رات the location we ݙیکھو، کوئی یوٹیوبر سٹار جیڑھا وی ہوسی نا ساݙا، او تہاکوں رات دی اپڈیٹ کائنا ݙیسی۔ اے واحد بندہ میں ہاں جیڑھی رات دی اپڈیٹ ݙیندا تہاکوں، ٹھیک ہے نا؟ کوئی بندہ ݙس ݙیو بھئی رات دی اپڈیٹ ݙیندے ہاں بھئی اساں اے کم ایں پئے کریندے ہیں رات دا۔ اے 10 وڄ کے 40 منٹ تھی چکے۔ تے اساں ہݨ چیک پوسٹ کراس کریندے پئے ہیں، جیڑھی رائی لاچڑ دے اندر جتھاں I D card وغیرہ سکین کریندن، جتھاں پچھدن بھائی جان کیندے گھر ونڄݨے تے کتھاں ونڄݨے۔ اے چیک کریسو چوک ہی جیڑھا اندر انٹر کریندے ہو۔ اے چوکی وی ݙکھیندے ہیں تہاکوں۔ اے چیک کریسو، اے چوکی ہے ساݙی۔ اے جیڑھی اساں ہݨ کراس کیتی ویندے ہیں۔ اے ماحول چیک کرو، کیویں خوبصورت ماحول لڳدا پیا، کیویں مزہ آندا پیا ݙیکھݨ دا جو کہنا۔ ساکوں تو ماشاءاللہ مزہ آندا پیا۔ ہک تاں دھپ بڑی زیادہ لڳدی ہے اتھاں، گرمی ہوندی ہے، گرمی دی وجہ توں میں ݙینہاں ذرا گھٹ ولاگ بݨانا، ایں وجہ توں رات کوں۔ اے چیک کریسو، ݙیکھو، اساں ہݨ ݙیکھ پئے رکدے اتھائیں، اے ساݙا سٹاپ ہی وے۔ تے انشاءاللہ اساں ہݨ لہہ چکے ہیں گݙی دے وچوں۔ گرمی وݙی لڳی ودی ساکوں۔ اے ساݙی گݙی ہے، چیک کریسو، ایں راݨی کھڑی ہے ساݙی، ہیں چیک کرو۔ ہݨ ویو چیک کرو، تہاکوں ویو کیویں لڳدا پیا رائی لاچڑ دا، ہیں مزیدار ہے۔ ݙیکھو پروٹوکول نال لکھو، کتنا خوبصورت سبزہ نظر آندا پیا ہوسی، چیک کریسو۔ اتھاں ٻاہوݨ دی جگہ وی ݙتی ڳئی ہے بھئی، اے ݙیکھیں سوئمنگ پول دے نال نال تساں ٻہہ وی سڳدے ہو۔ لو you, ٹھیک ہے، آندی ویڈیو تہاکوں ملدے پئے۔